بارلىق ئەر-ئايال، خانىم-قىز قېرىنداشلىرىم، ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى بولسۇن. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. بىر مىللەتنىڭ سىياسىي تەقدىرىنى، كېلەچىكىنى تېگىشتۈرىدىغان نەرسە ئىلىم، مەرىپەت ۋە پەن-تېخنىكا. بۇنىڭغا رەھبەرلىك قىلىدىغان سىياسىي روھ، سىياسىي ئىدىيە ھەممىدىن مۇھىم. بىز شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن ۋەزىپە ناھايىتى ئېغىر. مەن سىزگە ناھايىتى جىق نەرسە ھەققىدە سۆزلەپ بېرىشكە تىرىشىمەن. ئەمما ۋاقىت ئېتىبارى بىلەن جىق نەرسە سۆزلىمەيمەن. بۈگۈن سىزگە قىسقىغىنە قىلىپ، سىلەرنىڭ ۋە بىزنىڭ شۇ ئاندىكى مەسئۇلىيىتىمىزنىڭ ئېغىرلىقى، شۇ ئاندىكى مەسئۇلىيىتىمىزنى بىز ئىلىم، مەرىپەت بىلەن، پەن-تېخنىكا بىلەن باشلىشىمىز، بۇنىڭغا تولۇق رەھبەرلىك قىلىدىغان سىياسىي روھ، سىياسىي ئىدىيە، سىياسىي روھ رەھبەرلىك قىلغان ئاساستا بىز بىر ئىلىم، مەرىپەتنى تەرەققىي قىلدۇرۇش، پەن-تېخنىكىنى، بولۇپمۇ بۈگۈنكى شۇ سۈنئىي ئەقىل تەرەققىي قىلىپ، بۈگۈنكى دۇنيا ئىنسانلىرىنى سۈنئىي ئەقىل بىلەن ئىدارە قىلىدىغان ۋەزىيەتكە قەدەم قويغان بۈگۈنكى پەيتتە بىزنىڭ ئۆگىنىش ئىشلىرىمىز، بۇ ئىلىم-پەنگە، پەن-تېخنىكىغا بېرىدىغان ئەقلىي، يەنى روھىي، مەنىۋى جەھەتتىكى سەرپىياتىمىز ناھايىتى كۈچلۈك بولۇشى لازىم. قېرىنداشلار، بىز تۈركىيەدەك ئىككى پۇشۇق مىسى، ئىككى يېرىم ھەسسىگە توغرا كېلىدىغان تۇپراق ساھىبى. يەنى تۈركىستان دىيارىنى، تۈركىستان خەلقىنى شەكىللەندۈرگەن، ئۇيۇشتۇرىدىغان ئانا مىللەت، ئانا روھ، يەنى شەرقىي تۈركىستانلىقلار، ئۇيغۇر. بۈگۈن بۇ مىللەتنىڭ دۇنيادا نەگە بارسا خار، زەبۇن، ئېزىلگەن، بوينى چۈشكەن، پۈكۈلگەن ئاستىدا ياشىماقتا. بۈگۈن ئىنسانلار نەدە ياخشى ياشايدىغان، نەدە ياخشى كۈن كۆرىدىغان يەر باركەن دەپ ئىزدەنمەكتە، قېرىنداشلار. ئەمما نېمە ئۈچۈن؟ بىز بۈگۈن ئەگەر ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئۆزىمىزنىڭ دۆلىتىنى ئۆزىمىز قۇرغان، ئۆزىنىڭ ۋەتىنىمىزگە ئۆزىمىز ساھىب چىققان بولساق، بىز بۇ نەرسىنى ئىزدىمەيتتۇق، قېرىنداشلار. شەرقىي تۈركىستانغا خىتاي نېمە ئۈچۈن بۇ قەدەر كۈچ سەرپ قىلىپ، بۇنچىۋالا خەلقئارادا رەسۋا بولۇپ كېتىشىگە قارىماي، شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىۋېتىش، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەۋجۇدىيىتىنى چوڭ ئىنكار قىلىشتىن ئىبارەت بىر پېئلىي جىنايەتكە قەدەم قويماقتا؟ نېمە ئۈچۈن؟ بۇنىڭ يەر ئاستى، ئۈستى بايلىق بىلەن تولغانلىقى ئۈچۈنلا. بىز شەرقىي تۈركىستاننى خىتاينىڭ ئىشغالىدىن قۇتۇلىدىغان زامان، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ئۈچۈن بىردىن ۋىللايدىن ئالىي داچا، ئالىي ساراي بېرىلىدۇ. 10 بالا تۇغقان، 10 پەرزەنت ساھىب بولغان خانىمغا بىر ماشىنا، بىر چوڭ ئالىي ئۆي بېرىلىدۇ. ھەر بىر شەرقىي تۈركىستاندا مۇشۇ يولدا شېھىت بولۇپ كەتكەن قېرىنداشلىرىمىزغا بىردىن چوڭ ساراي، ئالىي داچا بېرىلىدۇ. يەنى مۇشۇنداق بايلىق بىلەن تولغان تۇپراق. بۈگۈن بۇ تۇپراقنى پارتلىتىپ قويغانلىقىمىز، بۇ تۇپراققا ساھىب چىقالمىغانلىقىمىز، ئىگە بولالمىغانلىقىمىز، بۇ تۇپراقنى قان ۋە جان بېرىپ قۇتۇلدۇرمىغانلىقىمىز ئۈچۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە خار ياشاۋاتىمىز، قېرىنداشلار. بۇ خارلىقتىن قۇتۇلۇشنىڭ بىرىنچى شەرتى ئىمان ئۈستىگە قۇرۇلغان بىر سىياسىي رەھبەرلىك ئاستىدا مەركەزلىشىپ، بىز خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى شەرقىي تۈركىستان تۇپرىقىدىن قوغلاپ چىقىرىدىغان ئادىمىي روھنى بەرپا قىلىشىمىز لازىم. بۇ مائارىپنىڭ بىرىنچى ۋەزىپىسى مۇشۇ. ئەگەر بۇ روھ بولمايدىكەن، بۇ مائارىپنىڭ ئەھمىيىتى يوق. مائارىپ بىر مىللەت ئۈچۈن كەم بولسا بولمايدىغان نەرسە، مانا. بىر مىللەتنىڭ تەرەققىياتى، ئابرۇيى، ئىززەت، شەرىپى، دۇنيا ۋە ئاخىرەتلىك سائادىتى مائارىپ بىلەن كېلىدۇ. ئەمما مائارىپ دېمەيدىغان دۇنيادا ھېچقانداق خەلق قالمىدى. ئۇ مائارىپ ئۆزىنى قۇتۇلدۇرالمايۋاتىدۇ. شۇڭا بىز بۇ مائارىپنى ئىماننىڭ، قۇرئان، سۈننەتنىڭ، پەيغەمبەرنىڭ يېتەكچىلىكىدە قىلىنغان، شۇنىڭغا ۋارىسلىق قىلىنغان، شۇنىڭ ئىچىدە مېڭىپ تۇرۇپ ۋەتەننى ئازاد شۇنىڭ ئىچىدە بولۇپ تۇرۇپچۇ، مارسقا چىقىدىغان، ئايغا چىقىدىغان، پلانېتلارنى كېزىدىغان مۇشۇنداقچۇ بىر سەۋىيە بەرپا قىلىشىمىز لازىم، قېرىنداشلار. خىتاي يەر يۈزىدىكى ئىنسانلار ئىچىدە، مىللەتلەر ئىچىدە ئەڭ پۈچەك، ئەڭ چاكىنا، ئەڭ پاسكىنا، ئەڭ مەينەت، ئەڭ ۋىجدانسىز، ئەڭ شۇ ئەخلاقسىز، ئەڭ نومۇسسىز بىر مەخلۇق جۇمۇ ماۋۇ. بۇ مەخلۇق بۈگۈن ئىلىم-پەننى تەرەققىي قىلدۇرۇش، پەن-تېخنىكىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن دۇنيانىڭ بىرىنچى سەۋىيەسىگە قەدەم قويۇش ئالدىدا تۇرماقتا. بۇنداق پەس بىر مەخلۇق. ئۇ ژۇرنىلدا يۈرىدۇ، ساچقاننى يەيدۇ، ئىتنى يەيدۇ، مۈشۈكنى يەيدۇ، مايمۇننى يەيدۇ، يىلان، چاياننى يەيدىغان مۇشۇنداق پاسكىنا نىجىس مەخلۇق. بۈگۈن يەر شارىنى ھۆكۈمرانلىق قىلىش ئالدىدا تۇرماقتا. ئاندا بولسا بىز خىتايدىن نېمىز كەم؟ بىز خىتايغا قارىغان، مەيلى تارىخىمىزدىن قارىغان بولسا، مەيلى بىزنىڭ ئىدېئولوگىيە، دۇنيا قارىشىمىز نۇقتىسىدىن، ئەقىدە ئېتىقاد نۇقتىسىدىن قارايدىغان بولساق، غايەت زور ئۈستۈنلۈككە ۋە ئەۋزەللىككە ئىگە بىر مىللەتمىز. نېمىكى، ئەمما سىياسىي ئاڭ يوق. بۈگۈن ئۆزىمىزنىڭ ئەۋلادلىرى، كەلگۈسىنىڭ ئىگىلىرى بولغان ئەۋلادلىرىمىزنى تەبرىكلەيدىغان، خاتىرىلەيدىغان كۈنىمىزدە چوڭلار يوق. ئۆلىمالىرىمىز يوق. بۇ بىزنى ھەقىقەتەن ئۈزىدۇ، ھەقىقەتەن ئېچىندۇرىدۇ. بىر يەرگە تويغا يا نەزىرگە چىقىدى، بىر يەردە مۇنداق ئوتتۇرىغا شەرقىي تۈركىستان داۋاسىغا چىقىدىغان بولسا، بۇ ئىككىنىڭ قايسىنى تاللاش مەسىلىسىگە كەلگەن چاغدا نەزىرگە كېتىدىغان ئىش. بۇ ھەقىقەتەن بىزنى ئۈزىدۇ، قېرىنداشلار. ئۈزۈۋاتقان نۇقتا ماۋۇ. بۈگۈنكىدەك خىتايغا قارشى تۇرمايدىغان، خىتاينى دۈشمەن دېمەيدىغان، خىتاينىڭ ئىشغالىغا بويسۇنىدىغان، بۇنداق ناماز ئوقۇيدىغان، مۇشۇنداق ياشاپ تۇرىدىغان بولسا، شەرقىي تۈركىستاندا ياشىساق بولىدۇ جۇمۇ. بىز نېمە ئۈچۈن بۇ يەرگە ھىجرەت قىلىپ، مۇساپىر بولۇپ ياشاۋاتىمىز يا بۇ يەردە؟ نېمە ئۈچۈن خورلاندۇق؟ نېمە ئۈچۈن بۇ كۈنگە ئېرىشىپ كۈنۈپ قالدۇق بىز؟ ھە؟ دىننى ئوقۇغانلارنى بىرىنچى قېتىم چەكلەپ كەلدى. دىنىي ساھەدىكى ئەربابلىرىمىزنى، ئالىملىرىمىزنى، ئۆلىمالىرىمىزنى خىتاي جۇۋان بىرىنچى قېتىم ئۆلتۈرۈپ، جازالاپ، تۈرمىدە قىيناپ كەلمەكتە. نېمە ئۈچۈن؟ بۇنىڭدىن كېيىن ۋەتەننىڭ شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىدىغان، شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىدە چوقۇم مۇشۇ ئۆلىمالار جۇۋان رول ئالىدۇ دېگەندە كۈرىشىنى باشلىسىلا جۇمۇ. بۇ روھ ئىدىيەسى بولمىغان، يوق ئىشلارنى سولىماي خاتىرجەم ياشاپ، چەنكۈسى ئويناپ، جۈمە خېتىپنىڭ بالىسى چوق، بىز ناماز ئوقۇۋاتىمىز، خىتاي گەپ قىلماي تۇرۇۋاتىدۇ، بىز زادى ئەركىن ياشاۋاتىمىز دەيدۇ. ئاشۇنداق ناماز ئوقۇساق، جۈمە خېتىپنىڭ ئوغلىغا ئوخشاش ناماز ئوقۇيدىغان بولۇپ قالساق، ئاشۇ يەردە ئوقۇساق بولىدۇ يا، بۇ يەردە نېمە مۇساپىر بولۇپ بۇ يەردە يۈرىمىز؟ بۇ يەردە نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىگە قاتناشمايمىز؟ بۇنىڭغا رەھبەرلىك رولىمىزنى جارى قىلدۇرمايمىز؟ نېمە ئۈچۈن خىتايغا قارشى ھەر قانداق پائالىيەتنىڭ ئىچىدە مەن بولۇشۇم لازىم، مەن نېمىشقا بولمايدىكەنمەن دېمەيمىز بۇ يەردە؟ قاچانلىق ئىنسانلىق كېلىمىز؟ قاچان ئاللا بۇ ھەقتىكى پىكىرنى، بۇ ھەقتىكى بۇ نۇقتىغا، بۇ ئىدىيەگە ھىدايەت قىلىدۇ؟ قېرىنداشلار، بىز خىتاينىڭ ئۈستىدىن غەلىبە قىلىمىز جۇمۇ، ئاللا نۇسرەت بەردى. ئۆزىمىزنى ئاي ئاللاغا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن يولغا بېغىشلىيالايدىغان. بىز شۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئىمان ۋە ئىسلامنىڭ ئۈستىدە مېڭىپ، بۇنى ئىبادەتكە ئايلاندۇرۇپ، شۇ ھەل قىلىمىز دېيىشىمىزگە سەۋەب شۇ. بۇنىڭ ھەر بىر يېرى ئاي نامازغا، روزىغا ئوخشاش ئىبادەت جۇمۇ ئۇ. ئاللا بار. تۆت رەكەتلىك نامازنى ئىككى رەكەتكە چۈشۈرۈش جىھاد دېگەن يەردە. ۋەتەننى قوغداش ھەرىكىتى. تۇپراقنى قوغداش ھەرىكىتى. بۇ مانا كۆردۈڭكەن، ئىچكىرىگە، ئىچكىرىگە تېخىمۇ جىددىي ئەھۋال ھالسا كەلگەندە بۇ يەرگە ئالدۇرۇپ يۆلەپ ئوقۇيدىغان ئىش. يەنە كۆردۈڭلارمۇ؟ نامازنى ئىچكىرى كەچكە چۈشۈرىدىغىنىمىز بار. ۋەتەن ئىتتىپاقلىقىنى قوغداش، ئىسلامنىچۇ جارى قىلدۇرۇش، ئەزاننى يۈكسەك ئاۋاز بىلەنچۇ دۇنياغا نامايان قىلىش ئۈچۈن بىر مىللەتنىڭ تۇپرىقى، ۋەتىنى لازىم. بۈگۈن تۈركىيەدە بىزچۇ 90 مىڭ مەسچىت جامىدە 90 مىڭ كىشى ئەزان توۋلايدۇ، قېرىنداشلار. بۇ نېمە ئۈچۈن بىز خاتىرجەم بۈگۈن يىغىن ئېچىۋاتىمىز؟ كۈنلۈك شېھىت بۇردا، كۈنلۈك شېھىت بولۇۋاتىدۇ بىر نەچچە كىشى. شۇنىڭ بەدىلىگە بىزچۇ قانداق بولۇپ تۇرۇۋاتىمىز؟ ما پائالىيەتنى ئۆتكۈزۈپ، نامازنى ئوقۇپ كېتىپ بارىمىز. بىر كىشى دەيمىش، بىزنىڭ ۋەتىنىمىز يوق، ئەمما ئىمانىمىز بار دەيمىش. ۋاي، ۋەتەن، ما ۋەتەن ئەمەس، ما تۈركىيە. ما مۇنداق چۈشەنچىنى تۇرۇڭلار. بۇ تۈركىيە سىز تۇرۇۋاتقان نەرسە ۋەتەن شۇ. مۇشۇ ۋەتەن بولغانلىقى ئۈچۈن سىزنىڭ ئىمانىڭىز بار. شەرقىي تۈركىستان ۋەتەننى تارتىپ تۇرۇپ قويۇپتىڭىز. بىز ئىماننى قوغداش ئۈچۈن مۇشۇ يەرگە كېلىپچۇ ئىمانىمىزنى قوغداۋاتىمىز مۇشۇ ۋەتەندە. مۇھەممەد ئەلەيھىسسالام بىرىنچى قېتىم ھىندىستان دېگەن يەرگە ئەدەبىيات ئېلىپ، ئايشە ئىمانىڭ شۇ يەردە بىر ۋەتەن بار، شۇ ھىندىستان بىر پادىشاھ. شۇ يەردىكىنى شۇ، سىزنىڭ قانداق ياشىساڭمۇ ئارىلاشمايدۇ، شۇ يەرگە بېرىپ ئىمانىڭنى قوغداپ تۇر. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، خۇلاسە گەپ شۇ. بىز ھېچقانداق تەرەققىي قىلغان مىللەتتىنچۇ كەم يېرىمىز يوق. كەم يېرىمىز نېمە؟ روھ، ئىدىيە. بىز خىتايغا ھېچقانداق قارشىلىق بىلدۈرمەي تۇرۇپچۇ، سەجدە رۇكۇ قىلىپ تۇرۇپ يېڭىلىپ تۇرۇۋاتىمىز. خىتايغا ھېچقانداقچۇ بىر پاي ئوق چىقارماي تۇرۇپ، خىتايغا قارشى ھېچقانداق ھەرىكەت قىلماي تۇرۇپچۇ، مەكتەپ مائارىپتا يېڭىلىۋاتىمىز. يېڭىلىش دېگەن مەيداندا قارشى تەرەپ بىلەنچۇ مەيدانغا چۈشۈپ، ئاندىن يېڭىلىدىغان نەرسە جۇمۇ ماۋۇ. بىزنىڭ قورقۇنچلۇق يېرىمىز نە دېسەڭلار، ئاشۇ مەسچىتتە ناماز ئوقۇپ تۇرۇپ، ئۆيدە روزا تۇتۇپ تۇرۇپ، ھەجگە بېرىپ تۇرۇپ، مەكتەپتە ئوقۇپ تۇرۇپ، گالستۇكنى تاقاپ تۇرۇپ، زىيالىي پاراققۇسى دوكتور بولاپ تۇرۇپ يېڭىلىۋاتىمىز. قارشىلىق مەيدانىدا ئەمەس. دۈشمەن بىلەن ئۇچرىشىپ ئەمەس. پىكرىن نېمە قىلىۋاتىمىز؟ يېڭىلىپ تۇرۇۋاتىمىز. بۇ يېڭىلىش ئاندىن بىزنىڭچۇ نەق مەيداندا دۈشمەن بىلەن كۈرەش قىلىش مەيدانىغىچۇ سۆرەپ بارماق. شۇڭا بىز ما مەيداننى، ما روھنى تامامەن ئۆزگەرتىپ تاشلىشىمىز لازىم. بۇنىڭغا نېمە بىلەن قولغا كېلىدۇ؟ پەقەت ئاي ساغلام ئىمان بىلەن، ساغلامنى قوشۇپ قويامتىم يەردە. مېنىڭ ما پائالىيىتىم ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن ئىبادەت بولۇپ، ئاللانىڭ دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە، بۇ رەزىل مەخلۇققا، بۇ خىيانەتچىگە، بۇ ئەخلاقسىز، بۇ ۋىجدانسىز مەخلۇققا ئاللا ئۈچۈن قارشى تۇرىمەن. چۈنكى بۇ ئاللا ۋە ئىنسانلىقنىڭ ئەڭ رەزىل ئىپلاس دۈشمىنى. بۇنىڭدىن ئاللادىن ياردەم تىلەيمەن ۋە ساۋاب ئىزدەيمەن دېگەنلىكىمىز ئۈچۈنلا ئىبادەت بولغان نەرسە جۇمۇ بۇ. ھە، ما شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىدىن ئىسلامنى چىقىرىۋېتىمىز دەيدىغان ناقەپ بولۇۋاتىدۇ. ھەي، نېمەڭنى چىقىرىۋېتىسەن؟ نېمىنى چىقىرىۋېتىسەن؟ خىتايدىن نېمە پەرقىڭ بار سېنىڭكى؟ خىتايمۇ بۈگۈن ئىسلامدىن، ئىماندىن چىقىرىۋېتىپ، ما ۋەتەننىڭ داۋاسىنى قىلمايدىغان قىلىمىز دەيدۇ. سەنمۇ ئۇنداق دېسەڭ نە قالدى؟ بۈگۈن خىتاي ھېچقايسىمىز ئويغاتمىدى. خىتاي دېگەن قورقۇۋاتقان روھ مىليونلارچە ئىنساننى سولىغان، مىليونچە، مىڭلارچە كىشىنى ئۆلتۈرگەن، قېنىنى ئالغان، جېنىنى ئالغان، قىرغىن قىلغان ھەرىكەت بىر ئىش بولمىدى. مۇشۇ روھنى قوبۇل قىلىدىغانلار مۇشۇ. خىتاينى دۈشمەن دەپ تونۇيدىغان، شەرقىي تۈركىستان مېنىڭ تۇپرىقىم دەپ تونۇيدىغان، خىتاينى چىقىرىۋېتىپ دۆلەت قۇرىمىز دەيدىغان روھ مۇشۇ يولدىن كېلىدۇ. مۇشۇ روھنى قوبۇل قىلمايدىغان ئادەم ياساپ قويىمىز دەيدۇ. ما چەت ئەلدە مۇنداق ياساپ قويسا خىتايدىن نېمە پەرقىمىز بولىدۇ؟ تۇڭگان بولاپ ياشىساق بولمايدۇ بىز. ھەقىقىي مۇسۇلمان بولاپ ياشايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.